واه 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 واه. سبحان الله سبحان الله ماشاءالله ماشاءالله واه جو پکي بيٺو آ وڃي ٿو پاسو ڏيانس ائين ڪري ڏسان پر جتا نه کائي وڃان آئون ڇوڪري منهنجو جتن سان نور نه وڃائي ڇڏي هاڻ انڌو ٿي ٿو وڃان ائين ڪريان انڌو ٿي وڃان آهي ڪير؟ آهي ڪير جيڪو مون کي رستي تي پڄائي ڇڏي بابا؟ ڪير مون کي رستي تي پڄائڻ وارو ڪٿي آ؟ هيڏانهن. آها آها اڙي مون کي رستي تي پڄائڻ وارو ڪير آهي؟ ڪير آ مون کي رستي تي پڄائڻ وارو؟ اڙي بابا آهي ڪير جيڪو هن نابين کي رستي تي پڄائي؟ ماڻهن جي دلين مان ته احساس ئي ختم ٿي ويا. انڌي کي ڪير روڊ ڪراس ڪرائيندو؟ کي روڊ تان ڪو ٽيلو نه مٿان چڙهي نه وڃي. اڙي ڪير آهي؟ ها لڳي ٿو ويچارو انڌو آ. ها ادا ڇا ٿيو؟ اڙي اهو ادا ڪير هو؟ ڪير آ؟ ٻيو ڪير آ هتي؟ توهان کي پئي چوان بابا توهان کي پئي چوان توهان کي هلو روڊ ڪراس ڪرايان. اي سبحان الله ماشاء الله الحمدلله اڙي الحمدلله. ڇو ڏسو ته ڪونه ٿا الحمدلله ائين پيا ڪريو جهڙو مون کي ڏٺو اٿو هلو. نه مون کي احساس ٿيو ته اڄ به اسان جي سنڌ ۾ اهڙا ماڻهو آهن جيڪي انڌن کي روڊ ڪراس ڪرائين ٿا. اڃا احساس ماڻهن ۾ آهي. ها پوء هلو روڊ ڪراس ڪرايانو نه. توهان ڪٿي آهيو ڪٿي آهيو توهان. بس اتي ئي آهيون توهان منهن نه ڏسو توهان کي وٺي ٿي هلان. توهان جو آواز ته مون کي الاهي سٺو پيو لڳي جهڙو منهنجو ٻڌل هجي اهو آواز. ٿورو بيهو ڪچهري ڪريون پوء ٿا هلون. مون کي. مون کي ٻيو ڪم آ اتي منهنجو مڙس اچڻ وارو آ اهو وري. آئون واندو آهيان. اهو نڀاڳو الائي ڪيڏانهن. نه نه مون کي ٻيو ڪم آهي ڪونه. آئون واندو آهيان. تون واندو آهين آئون واندي نه آهيان بابا مون کي ڪم آ هل. نه تنهنجو آواز اهو ڪيئن آ ڪوئل جهڙو آواز آ تنهنجو هه. مان شهد کائيندي آهيان توهان هلو روڊ ڪراس ڪرايانو. ماکي ماکي. بابا مون کي ڪم آ توهان هلو روڊ ڪراس ڪرايان منهنجو مڙس نڀاڳو سوير کان الائي ڪيڏانهن ويا هو ڇورين کي پيو تاڻي الائي ڇا انهي جي انتظار ۾ بيٺي آهيان توهان اچي ويو هلو توهان کي روڊ ڪراس. اڙي اي بيگم. اڙي. تون هن ڪنهن سان به ڪچهري ڪرين. هي ويچارو انڌو آ روڊ ڪراس ڪرايانس پئي پيو ڪچهري پئي ڪرايان توکي ڏسڻ ۾ پيو اچي تون ڪيڏانهن ويو هين. بيگم آئون ته ويو هوس گهمڻ. تون پنهنجي ٻڌاء ڪيڏانهن ويو هين. آئون گهمڻ ويو هوس پر توهان هن سان پيا ڪچهري ڪريو خبر ناهي ڪير آ. هي انڌو ويچارو آ روڊ ڪراس پئي ڪرايان. انڌو ڪونهي هن کان آئون سڃاڻان ٿو. اڇا. ادا هي ڇا آهي هي ڪير آ. ها ٻيو ڪير آيو آ ٻيو ڪير آ. اي توکي نظر ڪونه ٿو پوي. آئون ادا پيدائش تون کان. ڇڙڪي عاشق آهين تون منهنجي بيگم سان ڪچهري پيو ڪرين. اڙي نڀاڳا ڪيڏي مهل کان پيو چوين مون کي انڌو آهيان انڌو آهيان روڊ ڪراس ڪرائي. اي چماٽ جا ائين ۾ تون ائين ٿو ڪچهري ڪرين. ادا آئون روڊ ڪراس پئي ڪيم مون کي رڪشي ٽڪر هنيو ان ۾ بيگم هي انڌو ڪونهي هن کان سڃاڻان گهڻو چڱي طرح سڃاڻان هي ڇڙڪي عاشق اٿئي. ادا مون کي رڪشي ٽڪر هنيو منهنجو نور اڏامي ويو آ. اڇا مون کي لڳي ٿو نور سان گڏ تنهنجو دماغ به اڏامي ويو آهي. هيڏانهن مون کي ڪجهه نظر ڪونه ٿو اچي. ها هيڏانهن. هيڏانهن مون کي مڙئي ٿورو جهوڙو وانگي نظر پيو اچي. هيڏانهن نهار. اڙي اڙي اڙي.